مہروانیں بلوچ راج است و سلامت بات ئے۔ انچوش کہ شما سرپد ئے، بلوچ یکجہتی کمیٹی ءَ 25 جنوری ءِ روچ بلوچ نسل کشی ءِ روچ نامینتگ و ہمے روچ ءَ دالبندین ءَ یک مزنیں جلسہ عام ءِ دارگ ءِ جار جتگ۔ بلوچ نسل کشی ءِ یادگاری ءِ روچ ءِ دارگ ءِ مول و مراد ہمے بوتگ کہ اے روچ ءَ ما وتی ہر ہما بلوچ پسگ ءَ یاد بکناں کہ آ اے نسل کشی ءِ وجہ چہ شہید کنگ بوتگ۔ ایشی ءَ گوں ما ہمراہی ءَ ما ہر ہما بلوچ پسگ ءَ یاد بکناں کہ اے نسل کشی ءِ وجہ چہ ذہنی و جسمانی حوالہ ءَ نقصان دیگ بوتگ۔ و اے روچ ءَ سرجمیں بلوچ راج ءَ یکجاگہ بوگ ءِ کلوہ ءَ بدیاں و دنیا ءِ ہرچی ادارہ استاں، آہاناں ہمے کلوہ ءَ سر بکناں کہ آ بلوچ نسل کشی ءِ دارگ ءِ واستہ وتی کرد ءَ پیلو کت بکناں۔ گوستگیں 77 سالیں کہ بلوچ قوم بلوچ نسل کشی ءِ آماچ ایں و اے نسل کشی ءِ جتا جتائیں دروشم و رنگ استاں۔ و پاکستان و پاکستان ءِ ریاستی ادارہ ہر جاگہ بلوچ ءَ را جنگ و کشگ ءَ انت۔ و مستریں مسئلہ ایش انت کہ جنگ و کشگ ءَ را مختلف نام دیگ بوتہ و ہمے نامانی وجہ شہ بلوچ وت بہر بانگ کنگ بوتہ۔ اے روچ ءَ ما و شما کہ دارگ ءَ ایں، گڑا اے روچ ءَ ما ہمے گوشگ لوٹیں کہ بلوچ نسل کشی ءِ جتائیں دروشم ہستاں، بلے درست یکیں پالیسی ءِ تحت ءَ بوگ ءَ آں کہ ہما بلوچ کہ آ وتی ساحل و وسائلانی واجہ ایں، ہما بلوچ کہ آ وتی سرزمین ءِ واجہ ایں، آئی ءَ شہ آئی ءِ سرزمین پلگ بہ بیتیں و ہمے وڑ آئی ءِ وسائل لٹگ بہ بنتیں اور ہما بلوچ ءِ زاگ دو وھد ءِ نان ءِ واستہ پریشان بہ بیتیں۔ ہما بلوچ ءِ مات وتی چکاں کہ رودیناں، آ چک ہمے پاکستان ءِ ریاستی ٹارچر سیلانی توکا بند۔ ما سرپد باں کہ بلوچ نسل کشی ءِ دارگ ءَ شہ ابید مئے کرا دگہ ہچ راہ نیست۔ اگاں ما مرچی وتی راجی جنز ءِ گوما ہمراہداری نہ کو، گڑا بگندے آؤکیں وھدے انچیں کیت کہ مئے نسل کشی ایشا چو گیشتر بیت۔ مرچی پاکستان ءَ وتی قانون ءِ توکا اے جائز قرار داتا کہ بلوچ ءِ چک گار و بیگواہ کنگ بہ باں۔ و مرچی بلوچ ءِ ہما پسگ پاکستان ءِ ادارہ بگندے آئی ءِ پولیس اسٹیشنانی توکا بھی محفوظ نیاں۔ و آہودا بھی پاکستان ءِ ادارہ آئی ءَ را جننت و فیک انکاؤنٹر ءِ نام ءِ سرا آئی ءِ لاشا دور دیاں۔ مرچی سرچ آپریشنانی نام ءِ سرا مئے میتگانی سرا سد ءِ کچ ءَ مردم برگ بنت و ہمے ادارہ خاموشاں، ہچ کت نہ کناں۔ گڑا بگندی دیما اگر ما ہمے وڑا خاموش بوتیں، گڑا ایشا شو گیش مئے نسل کشی تیز بوت کنت۔ ادا مئے کرا دگہ ہچ راہ نیست، بس یکیں راہ ایں کہ ما وتی راجی پجار، وتی راجی ثقافت، وتی زبان، وتی زمین، وتی شناخت ءِ بچارینگ ءِ واستہ وتی راجی جنز ءِ گوما ہمراہداری بکنیں۔ ہرچ وڑیں فرق کہ آئی ءَ ختم بکنیں و ہمراہ ببیں۔ ہمے وڑ 25 جنوری ءَ دالبندین ءَ بوؤکیں جلسہ مئے و شمئے قومی ذمہ داری ایں کہ آئی ءَ را کامیاب بکناں۔ ما سرپد باں کہ اے روچ ءَ بلوچ سرڈگار ءَ ہر کجا کہ بلوچ نشتگاں یا ڈنا ہر بلوچے کہ نشتہ، آ بلوچ نسل کشی ءِ روچ ءِ یادگاری روچ ءِ واستہ وتی درستیں کرداں پیلو بکن و عملی طور پر بیتیں اے تحریک ءِ گوما ہمراہداری بکنتیں۔ ما پمفلٹ بار کت کنیں، ما ڈنی ادارہانا اے سرپدی دات کت کنیں کہ مئے زمین ءِ سرا 77 سالیں بلوچ وتی صرف و صرف زمین ءِ نندگ ءِ وجہ شہ یک نسل کشی ءِ آماچ ایں۔ و ایشا گوں ما ہمراہداری ءَ وتی میتگانی توکا ہمے بلوچ نسل کشی ءِ ڈیٹا ءَ جمع کت کنیں و ہر ہما بلوچے کہ آ بگندے روڈ ٹریفک ایکسیڈنٹ ءِ سرا کشگ بوتہ یا دوران زچکی زالبول کشگ بوتگاں یا کینسر ءِ آماچ کنگ بوتگاں، اے درا نسل کشی ءِ توکا کاینت۔ اے درستانی خلاف ءَ مارا و شمارا آواز بلند کنگی ایں۔ و 25 جنوری ءَ ما ودار کناں و ما امید داراں کہ سرجمیں بلوچستان دالبندین ءَ جلسہ عام ءَ وترا سر کنت و راج ءَ را یکجاگہ کنگ ءِ واستہ وتی عملی کرد ءَ پیلو کن و پاکستان و پاکستان ءِ ادارہاں ہمے کلوہ دنت کہ بلوچ وتی نسل کشی ءِ خلاف ءَ یک مہذبیں و یک یک بہادریں قومے ءِ وڑا یک جاگہ اوشتاتکا۔ شمئے سک باز منتوار۔